بسم الله الرحمٰن الرحيم سر ڏهر داستان ٻيو. الله جيئن نالو تيئن مان وڏو آسرو، خاوند تنهنجي کانڌ جو پرو نه پاند ڪو، نالو رب سندوء رهيو آهي روح ۾. الله جيئن نالو، اي الله سائين جيئن تنهنجو نالو آهي تيئن مان وڏو آسرو، تيئن مون کي به وڏو آسرو آهي تو ۾. خاوند تنهنجي کانڌ جو، اي مالڪ تنهنجي برداشت جو پرو نه پاند ڪو، ڪو حد ڪو انت آهي ئي ڪونهي. نالو رب سندوء، اي رب تنهنجو نالو رهيو آهي روح ۾، منهنجي اندر ۾ اهو ئي رهيو آهي. مٺو جيئن نالوء، تيئن مون وڏو آسرو، تو در ناهي جيهو، مون ٻيا در گهڻا نهاريا. مٺو جيئن نالوء، اي رب جيئن تنهنجو مٺو نالو وڻندڙ آهي، تيئن مون وڏو آسرو، تيئن مون کي به وڏو آسرو آهي. تو در ناهي جيهو، تنهنجي در جهڙو ڪو در ناهي. مون ٻيا در گهڻا نهاريا، مون ٻين درن تان گهڻن تان پني ڏٺو آهي. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان، ريء ٿنڀين، ريء ٿوڻيين، ڇپر تون هين ڇانء، ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀڪا. جيڏو تنهنجو نانء، جيڏو تنهنجو اعليٰ نالو آهي، ٻاجهه به اوڏيائي مڱان، آئون توکان مهرباني به اوتري ٿو گهران. ريء ٿنڀي، ريء ٿوڻيين، بغير ڪنهن ٿنڀن ٿوڻين جي، ڇپر تون هين ڇانء، تون منهنجو ڇپر آهين، تون منهنجي ڇانء آهين. ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀڪا، آئون ڇا توکي چوان، توکي منهنجي حال جي سڄي خبر آهي. مرون ڪين ولن، پکي ڪن نه پورهيو، جان تون ڏيندڙ تن تان آس اسان هي نه لهي. مرون ڪين ولن، مرون ڪو کيتي ٻاڙي ڪونه ٿا ڪن، ول ول جو ڪم ڪونه ٿا ڪن. پکي ڪن نه پورهيو، پکي ڪو پورهيو ڪونه ٿا ڪن، جان تون ڏيندڙ تن تان آس اسان هي نه لهي. جيئن ته تون انهن کي ڏين پيو ته اسان کي به اميد نه ٿي لهي. اسان کي به آسرو آ ته تون ڏيندين. جڏهن ٻڌوسون ته ٿو بخشين بدڪارن کي، تڏهن اٿي مون وٺ ٿو گس گناهه جو. جڏهن ٻڌوسون ته ٿو بخشين بدڪارن کي، جڏهن اها خبر پئي تون گنهگارن کي معاف ڪرين ٿو، تڏهن اٿي مون وٺ ٿو گس گناهه جو، تڏهن اٿي مون به گناهه جو گس ورتو آهي. مه ڪر ڍول ڍلو، ناتو نماڻين سين. ڪونهي ڪميونن جو، بگر تو بلو، تنهنجو نانء نلو، وٺيو ويٺي آهيان. مه ڪر ڍول ڍلو، اي محبوب تون ڍلو نه ڪر، ناتو نماڻن سين هنن عاجزن سان پنهنجو رشتو ڪونهي ڪميونن جو، هن بدڪارن جو ڪو ڪونهي، بگر تو بلو، توکان سواء ڪو اپاء ڪو چارو ڪونهي، تنهنجو نانء نلو، وٺيو ويٺي آهيان، تنهنجو نانء اڪيلو، وٺيو آئون ويٺي آهيان. سترڪ جي ستار، آئون اگهاڙي آهيان، ڍڪين ڍڪڙ هار، ڏيئي پاند پناهه جو. سترڪ جي ستار، اي ڍڪيندڙ تون ڍڪ، آئون اگهاڙي آهيان، آئون اگهاڙي آهيان. ڍڪين ڍڪڻهار، ڏيئي پاند پناهه جو. اي ڍڪڻهار، مون کي تون پنهنجي پناهه جو پاند ڏئي، انهي سان مون کي ڍڪ، معنيٰ مون کي گناهن کان بچاء. ڪر ڪو ڀيرو ڪانڌ، مون نماڻيء جي نجهري. پکي ڇنا پاند، ڳنڍ نه ڄاڻي ڪو ٻيو. ڪر ڪو ڀيرو ڪانڌ، مون نماڻيء جي نجهري، مون عاجز جي پکي ۾ ڪو ڀيرو ڪر، ڪو ڦيرو لڳاء، اي ڪانڌ، اي منهنجا مڙس، پکي ڇنا پاند، انهي جهوپڙي جا پاسا ٽٽي پيا آهن، ڳنڍ نه ڄاڻي ڪو ٻيو، ٻيو ڪو انهن کي ڳنڍي ڄاڻي ئي ڪونه ٿو. جيئن تون قائم ڪانڌ، تيئن آئون ور ولهي مٿيان، پرين تنهنجي پاند، ڍولا ڍڪي آهيان. جيئن تون قائم ڪانڌ، اي مڙس جيئن تون موجود آهين، تيئن آئون ور ولهي مٿيان، تيئن آئون مڙس هوند ڪنگال نه ٿيان، پرين تنهنجي پاند، اي محبوب تنهنجي پاند پلئه ڍولا ڍڪي آهيان، اي ڍولا انهي تنهنجي پلئه مون کي ڍڪي ڇڏيو آهي. ڪانڌ ٻينيون ڪيترا، مون ور وڏي کانڌ، پاڻا ڍڪي پاند، عيب منهنجا ڍڪيا. ڪانڌ ٻينيون ڪيترا، مڙس ٻين کي به آهن، مون ور وڏي کانڌ، منهنجو مڙس سراپا سهپ وارو آهي. پاڻا ڍڪي پاند، عيب منهنجا ڍڪيا، جنهن پنهنجو پلئه ڏئي منهنجا عيب ڏوهه جيڪي آهن انهن کي ڍڪي ڇڏيو. ڪانڌ ٻينيون ڪيترا، مون ور وڏي وٿ، پاڻا ڏيئي هٿ، عيب منهنجا ڍڪيا. ڪانڌ ٻينيون ڪيترا، ٻين کي پنهنجا مڙس آهن، مون ور وڏي وٿ، منهنجو مڙس وڏي هستي آ، شيء آ. پاڻا ڏيئي هٿ، جنهن پنهنجو هٿ ڏئي واهر ڪري، عيب منهنجا ڍڪيا، منهنجي ڏوهن تي پردو رکيو. ڪانڌ ٻينيون ڪيترا، مون ور وڏي جوء، لوڪ نه آڇي اوء، ڏٺا ڏوهه اکين سين. ڪانڌ ٻين جون ڪيترا، ٻين ڪيترن کي پنهنجا مڙس آهن، مون ور وڏي جوء، منهنجو مڙس وڏي جوء، وڏي ماڳ وارو، ڪانڌ وارو آهي. لوڪ نه آڇي اهي، ڏٺا ڏوهه اکين سين. ڏوهه منهنجا اکين سان ڏٺئين ته به ماڻهن کي ڪونه ٻڌائين. ڪانڌ ٻين جون ڪيترا، مون ور وڏي ذات. عيب نه آڇي وات، جي ڏسي ڏوهه اکين سين. ڪانڌ ٻين جون ڪيترا، ٻين کي ڪيترن جا پنهنجا مڙس آهن، مون ور وڏي ذات، پر منهنجو مڙس جيڪو آهي سو وڏي ذات وارو آهي، وڏي طاقت وارو، هستيء وارو آهي. عيب نه آڇي وات، جي ڏسي ڏوهه اکين سان. پنهنجي اکين سان ڏوهه ڏسي، ڪنهن کي پنهنجي وات سان ڪونه ٿو ٻڌائي. ور سين وجهيو ڪاڻ، کر سين کليو اٿيين، ڀوري، منڌ اڄاڻ، ڪڻ ڇڏيو تنهن ميڙيين. ور سين وجهيو ڪاڻ، اهو عورت کي سمجهائي پيو شاهه صاحب ته ور سين وجهيو ڪاڻ، مڙس سان کوٽ رکيو، کر سين کليو اٿيين، ڌارئين ماڻهوء سان پئي ٽهڪ ڏيو، انهي سان خوش پئي گذاري. ڀوري، منڌ اڄاڻ، اي نادان، منڌ عورت، اڄاڻ، بي عقل، ڪڻ ڇڏيو تنهن ميڙيين، داڻا ڇڏيو بوهه پئي ميڙين، اهو پئي کائين. مسن منهن سنرا، کريا گهڻو کلن، سي تان وسرين، آيا جن ڪمن لئه. مسن منهن سنرا، مصيبت ۾ پون، اي منهن سنرا، بظاهر خوش آهن، انهن جا منهن خوش لڳا پيا آهن، کريا گهڻو کلن، اي بد اخلاق، بد ڪردار، گهڻو ٽهڪ پيا ڏين، سي تان وسرين، آيا جن ڪمن لئه. جن ڪم لاء هي دنيا ۾ آيا آهن، اهي جڙا هنن کي وسري ويا آهن. ڦريا پسي ڦيڻ، کرين کير نه چکيو، دنيا ڪارڻ دين، وڃائي ولها ٿيا. ڦريا پسي ڦيڻ، ڦيڻ ڏسي ڦري ويا، کرين کير نه چکيو، انهن بدڪارن کير جو ذائقو ئي ڪونه ورتو، دنيا ڪارڻ دين، وڃائي ولها ٿيا. دنيا ڪا دين کي ٻٽن ڏوڪڙن جي ڪري وڃائي ولها ٿيا. هاڻ سوا ڀينگا ٿي ويا. جر تي ڦوٽو جيئن لڳي لهر اڌ ٿئي، تون پڻ آهين تيئن دنيا ۾ ڪو ڏينهڙو. جر تي ڦوٽو جيئن پاڻيء ۾ جيئن ٻوڙيندو هوندو آهي، لڳي لهر اڌ ٿئي، ان کي لهر لڳي ته ڀڄي پوندي آهي يا ڦاٽي پوندو آهي. تون پڻ آهين تيئن دنيا ۾ ڪو ڏينهڙو، تون به انهي ٻوڙيندي وانگر دنيا ۾ ڪو ڏينهن آهين. ويئي ڪالهه هٿان، سا ڪالهه نه اچي ڪڏهن، ڪالهوڻيء ڪالها وڌو وچ ورهين کي. هي وقت جو قدر ٿو شاهه صاحب ٻڌائي ته ويئي ڪالهه هٿان، سا ڪالهه نه اچي ڪڏهن، جيڪا ڪلهه تنهنجي هٿن مان گذري آهي، اها وري ڪڏهن موٽي نه ايندي. ڪالهوڻيء ڪالها، اهو ڪالهه وارو ڏينهن هڪڙو ڏينهن ڪونه اٿئي، وڌو وچ ورهين کي، انهيء سمجهه توکي سالن جي جو نقصان ڏئي ڇڏيو. وائي، مون سين هوت نه ڪندڙا هينئن هينئن، مون نه ڇڏيندا ڇپرين. چئي ٿو، مون سين هوت نه ڪندڙا هينئن، سسئيء جون دانهون آهن ته مون سان هوت ائين ڪونه ڪندا، مون نه ڇڏيندا ڇپرين، مون کي هن جبلن ۾ ڇڏي ڪونه ويندا. لڪون لڳن ڪوسيون، ڏاڍا تپن ڏينهن ڏينهن. لڪون لڳن ڪوسيون، ڪوسا جهولا پيا لڳن، ڏاڍا تپن ڏينهن ڏينهن به ڏاڍا گرم آهن. ڇيڙي وڌيس ڇپري، ماء ٻاروچاڻي نينهن، اي منهنجي ماء، انهي ٻروچ جي عشق مون کي هن جبلن ۾ جيڪو آهي سو ڇيڙي وڌو آهي، معنيٰ مون کي اتي رلايو آهي. جا جڙ لڳڙي ٻيڙيين، سا جڙ لڳڙي نينهن، جيئن زنجيرن ۾ ميخون لڳل هونديون آهن، تيئن مون کي به محبت جي ميخ لڳل آهي. مون کي پرين ميڙيين، روجهڙيون ميڙيين مينهن، مينهن. مون کي پرين ميڙيين، اي الله سائين مون کي محبوب ملاء، روجهڙيون ميڙيين مينهن، اي روجهه جيڪي جهنگلي ڍڳيون آهن، انهن کي وري مينهن ملاء. هوتن جي هيڪاند لاء آئون روئان راتو ڏينهن، انهي هوتن ٻروچن جي ملاقات لاء آئون راتو ڏينهن روئان پئي. مان وسائي مون ڌڻي ميڙائي جا مينهن مينهن من الله پاڪ ملاقات جا کي مينهن وسائي والله اعلم.